بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭ يازغان كىتابىنىڭ بىرىنچى قىسمى، قۇرئان، ھەدىس پۈتۈنلۈكىدە فىقىھ دېگەن بۇ كىتابتىن بىرلىكتە سىلەر بىلەن ئۆگىنىش قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكىسى سەككىزىنچى سىن دەرسىمىز. بۇنىڭدا نېمە ئۆگىنىمىز دېگەن ۋاقىتتا، يەنە شۇ نامازغا ئالاقىدار بەزى تەپسىلاتلارغا كىرىمىز. سەككىزىنچى دەرستە راۋاتىپ سۈننەتلەر، بۇ توغرۇلۇق توختىلىمىز. ئۇندىن كېيىن كۈننىڭ چىقىشىدىن ئىلگىرى، كۈننىڭ پېتىشىدىن ئىلگىرى، ئۇندىن كېيىن كېچىنىڭ ۋاقىتلىرى، كۈندۈزنىڭ تەرەپلىرى توغرۇلۇق توختىلىپ، پېشىننىڭ سۈننىتى قانچە رەكەت، ئۇنىڭغا ئالاقىدار ھەدىسلەر، ئۇندىن كېيىن ناماز دىگەرنىڭ سۈننىتى، ناماز شامنىڭ ۋە خۇپتەننىڭ سۈننەتلىرى، ئۇندىن كېيىن بامداتنىڭ سۈننىتى. يەنە بىرسىگە ۋىتىر نامىزى. ۋىتىر نامىزىنى ئوقۇش توغرۇلۇق دەلىللەر قايسى؟ ئۇندىن باشقا دۇئايى قۇنۇت ۋە ئۇنىڭكى تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بىز بۇ ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن بۇ كىتابنى مۇسۇلمانلار.كوم دېگەن بىزنىڭكى سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ تور بېتىگە، ئۇيغۇرچە تور بېتىگە چىقىرىپ قويدۇق. ئۇندىن باشقا يەنە 14، 15 تور بەتلىرىمىز بار، ھەر خىل تىللاردا، قەدىرلىك قېرىنداشلار. ئۇيغۇرچە تور بېتىمىز بولغان مۇسۇلمانلار.كومدىن چۈشۈرۈۋالساڭلار ياكى كىتابخانىمىزدىن سېتىۋالساڭلارمۇ بولىدۇ، جېنىم دوستلار. ياكى بولمىسا بىرلىكتە مىشەدە ئۆگەنسەك، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا. يەنى راۋاتىپ سۈننەتلەر، يەنى راۋاتىپ سۈننەتلەر دېگەن ماۋزۇدا توختىلىپ ئۆتىمىز. بەش ۋاق نامازنىڭ ئالدى-كەينىدە ئوقۇلۇشى تەرغىب قىلىنغان نەپلە نامازلار راۋاتىپ سۈننەتلەر دەپ ئاتىلىدۇ. راۋاتىپ، راتىپنىڭ كۆپلۈك شەكلى بولۇپ، يەنى ئەرەبچىدىكى راتىپ دېگەن سۆزنىڭ كۆپلۈك شەكلى بولۇپ، مەنىسى دائىم دېگەن بولىدۇ. راۋاتىپ سۈننەتلەر بەش ۋاق نامازنىڭ ئالدى-كەينىدە داۋاملىق ئوقۇلۇشى پەيغەمبىرىمىز تەرىپىدىن يولغا قويۇلغان نەپلە نامازلار دېگەن بولىدۇ. بۇ نامازلارغا ئەمر قىلىنماستىن، بەلكىدە تەشۋىق ۋە تەرغىب قىلىنغانلىقى ئۈچۈن ئۇلارنى ئوقۇغانلار ساۋابقا ئېرىشىدۇ. ئوقۇمىغانلار گۇناھكار بولمايدۇ. چۈنكى تۆۋەندىكى ھەدىس بۇنىڭغا دالالەت قىلىدۇ. تەلھە ئىبنى ئۇبەيدۇللاھ رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، نەجدىلىك چاچلىرى چوۋۇق بىر كىشى رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزۇرىغا كەلدى. بىز ئۇنىڭ ئاۋازىنى ئاڭلىدۇقيۇ، لېكىن نېمە دېگەنلىكىنى چۈشىنەلمىدۇق. ئۇ رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يېقىن كېلىپ، بىردىنلا ئىسلام توغرۇلۇق سوراپ قالدى. رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام، «بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇش» دەپ جاۋاب بەردى. ئۇ، «ئۇ نامازلاردىن باشقا يەنە ناماز ئوقۇمدىمەن؟» دەپ سورىدى. رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام، «ياق، ئوقۇيمەن دېسەڭ، نەپلە ناماز ئوقۇغىن» دېدى. رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام، «رامىزان ئېيىنىڭ روزىسىنى تۇتۇش» دېدى. ئۇ، «ماڭا ئۇنىڭدىن باشقا روزىمۇ بارمۇ؟» دەپ سورىدى. رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «يوق، تۇتماقچى بولساڭ، نەپلە روزا تۇتقىن» دېدى. رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭغا زاكاتنىمۇ چۈشەندۈرۈپ بەرگەنىدى. ئۇ كىشى، «مەن بېرىشكە تېگىشلىك ئۇنىڭدىن باشقىسى بارمۇ؟» دەپ سورىدى. ئۇ كىشى، ئاللاھنىڭ نامى بىلەن قەسەمكى، مەن بۇنىڭدىن ئاشۇرۇۋەتمەيمەن، كېمەيتىپمۇ قويمايمەن، دېگەن پېتى ئارقىسىغا بۇرۇلۇپ كېتىپ قالدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ راستتىنلا دېگىنىدەك قىلسا، نىجاتلىققا ئېرىشىدۇ، دېدى. مەزكۇر سۈننەتلەر بامداتتىن ئىلگىرى ئىككى، پېشىندىن ئىلگىرى ئىككى ياكى تۆت، پېشىندىن كېيىن ئىككى ياكى تۆت، ناماز دېگەردىن ئىلگىرى ئىككى ياكى تۆت، ناماز دېگەردىن كېيىن ئىككى، ناماز شامدىن كېيىن ئىككى ۋە خۇپتەندىن كېيىن ئىككى رەكەتتۇر. تۆۋەندىكى ئايەت بۇ نامازلارغا ئىشارەت قىلىدۇ. بۇ ئايەت قايسى ئىكەن؟ 20-سۈرە تاھانىڭ 130-ئايىتى. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى. شۇنىڭ ئۈچۈن، تەرجىمىسىنى ئوقۇيمەن. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ سۆزلىرىگە سەۋر قىل. كۈننىڭ چىقىشىدىن ۋە پېتىشىدىن ئىلگىرى رەببىڭنى مەدھىيەلەپ تەسبىھ ئېيت. كېچىنىڭ ۋاقىتلىرى بىلەن كۈندۈزنىڭ تەرەپلىرىدىمۇ تەسبىھ ئېيت، رازى بولۇشۇڭ ئۈچۈن. تاھا سۈرىسى ئىكەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ئىسمى بار، ئۇنىڭ ئىسمى تاھا دېيىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئايەتتە 24 سائەتلىك بىر زامان پارچىسىنىڭ مۇئەييەن بۆلۈملىرىدە ئاللاھقا تەسبىھ ئېيتىش ئەمر قىلىنىدۇ. بۇ تەسبىھ ۋاقىتلارغا باغلىق بولغانلىقى ئۈچۈن ناماز ئوقۇش مەنىسىنى ئىپادىلەيدۇ. ئايەتنىڭ لەئەللەكە تەرزا، رازى بولۇشۇڭ مۇمكىن دېگەن شەكلىدە ئاخىرلىشىشى بۇ ئەمرنىڭ پەرز، يەنى قەتئىي بۇيرۇق ماھىيىتىدە ئەمەس، بەلكى تەشۋىق ماھىيىتىدە بىر ئەمر ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بۇ نامازلار توغرىسىدىكى، كىم كۈندە 12 رەكەت نەپلى ناماز ئوقۇسا، ئۇ كىشى ئۈچۈن ئۇ نامازلارنىڭ سەۋەبىدىن جەننەتتە بىر ئۆي سېلىنىدۇ، دېگەن ھەدىسىمۇ بۇنى تەكىتلەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى ئايەتتە ئىشارەت قىلىنغان ۋاقىتلار ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بىز بىرلىكتە ئۆگىنىۋاتقىنىمىز ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابنىڭ بىرىنچىسى. شۇ كىتابتىن ئۆگىنىش قىلىۋاتىمىز، جېنىم دوستلار. كۈننىڭ چىقىشىدىن ئىلگىرى، يەنى بۇ نەپلى نامازلارنىڭ ۋاقىتلىرى توغرۇلۇق. بۇ بامداتنىڭ سۈننىتىنىڭ ۋاقتىدۇر. بۇ ۋاقىتتا ئاللاھقا تەسبىھ ئېيتماق ئۇ سۈننەتنى ئوقۇماقتۇر. ھۇد سۈرىسىنىڭ 114-ئايىتىدىكى كېچىنىڭ كۈندۈزگە يېقىن ۋاقىتلىرىدا نامازنى كامىل ئادا قىل دېگەن بۇيرۇقىنىڭ ئەقىم، يەنى ئەقىم، ئۆرە تۇرغۇزغىن دېگەن مەنىدىكەن. ئەقىم شەكلىدە كېلىشى بۇ ۋاقىتلاردا ئوقۇلىدىغان نامازلارنىڭ پەرز نامازلار ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۈچ ۋاقىتتىن بىرى بولغان سۈبھى ۋاقتىدا ئوقۇلىدىغان پەرز نامازنىڭ كېچىنىڭ كۈندۈزگە يېقىن بۆلۈمىدە ئوقۇلۇشىنىڭ، سۈننەتنىڭ بولسا پەرزدىن ئىلگىرى ئوقۇلۇشىنىڭ لازىملىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى بۇ سۈننەت ئەگەر پەرزدىن كېيىن ئوقۇلسا، كۈندۈزگە يېقىن ۋاقىتتا پەرز ئەمەس، سۈننەت ناماز ئوقۇلغان بولىدۇ. بۇ مەزكۇر ئايەتنىڭ، قايسى ئايەتتە؟ ھۇد سۈرىسىنىڭ 114-ئايىتىنىڭ مەزمۇنىغا خىلاپ كېلىدۇ. پەيغەمبىرىمىزنىڭ بامداتنىڭ سۈننىتىنى دائىم پەرزدىن ئىلگىرى ئوقۇشى بۇنى تەكىتلەيدۇ. ئۇندىن باشقا كۈننىڭ پېتىشتىن ئىلگىرى دېگەن، يەنى نەپلە نامازلارنى ئوقۇيدىغان، سۈننەتنى ئوقۇيدىغان ۋاقىتلار توغرۇلۇق توختىلىمىز. بۇ ناماز دىگەردىن كېيىن ئوقۇلۇشى تەرغىب قىلىنغان نەپلە نامازنىڭ ۋاقتىدۇر. بۇ ۋاقىتتا ئاللاھقا تەسبىھ ئېيتماق، ئۇ نەپلە نامازنى ئوقۇماقتۇر. پەيغەمبىرىمىزنىڭ ناماز دىگەردىن كېيىن داۋاملىق ئىككى رەكەت نەپلە ناماز ئوقۇغانلىقىمۇ بۇ مەنىنى تەكىتلەيدۇ. مۇناسىۋەتلىك ھەدىس مۇنداق. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ناماز دىگەردىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇمىغان كۈن يوق، دەپتۇ ئائىشە ئانىمىز. ئۇندىن كېيىن كېچىنىڭ ۋاقىتلىرى، نەپلە نامازدا ئوقۇيدىغان كېچىنىڭ ۋاقىتلىرى. كېچىنىڭ ۋاقىتلىرى، بۇ يەردە ۋاقىتلار دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە ئانا، يەنى ئانادۇر. ئانا ئاننىڭ كۆپلۈك شەكلىدۇر. ئان ۋاقىت، سائەت، مەزگىل دېگەن مەنىلەرنى ئىپادىلەيدۇ. ئەرەبچىدە جەمئىي، يەنى بىر كەلىمىنىڭ كۆپلۈك شەكلىنىڭ مەنىسى ئاز بولغاندا ئۈچتۇر. بۇ يەردىكى ئانا دېگەن كەلىمە مۇناسىۋەتلىك ھەدىسلەرنىڭ دالالەت قىلىشى بىلەن ئۆزىنىڭ مەنىلىرىدىن بىرى بولغان ئۈچ ۋاقىتنى ئىپادىلەيدۇ. بۇ ئۈچ ۋاقىت ناماز شام ۋە خۇپتەننىڭ سۈننەتلىرىنىڭ ۋاقىتلىرى بىلەن تەھەججۇد نامىزىنىڭ ۋاقتىنى كۆرسىتىدۇ. ئۇ ۋاقىتلاردا ئاللاھقا تەسبىھ ئېيتىش، ئۇ نامازلارنى ئوقۇشنى كۆرسىتىدۇ. يەنە بىر سخېما بارتى، ئەنەس ھاجىكام بىلەن بىرلىكتە نېمە قىلغان. يەنى تەرەفىن ناھار بىلەن ئەنائىل لەيل، يەنى كېچىنىڭ ۋاقىتلىرى بىلەن كۈندۈزنىڭ تەرەپلىرى، كېچىنىڭ ئانا ئانلىرى بىلەن كۈندۈزنىڭ تەرەپلىرى توغرۇلۇق. ئىنشائاللا ئۇنىمۇ ئېكرانغا يوللايمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ يەردە دىققەت قىلىشقا تېگىشلىك بىر مەسىلە شۇكى، شام بىلەن خۇپتەننىڭ سۈننەتلىرى پەرزلەردىن كېيىن ئوقۇلىدۇ. چۈنكى ھۇد سۈرىسىنىڭ 114-ئايىتىدە بۇ ئىككى ناماز ئۈچۈن بەلگىلەنگەن ۋاقىت كۈن پاتقاندىن كېيىن كېچىنىڭ كۈندۈزگە يېقىن بولغان ئىككى ۋاقتىدۇر. ئەگەر بۇ نامازلاردىن ئىلگىرى سۈننەت ئوقۇلسا، بۇ نامازلار كېچىنىڭ كۈندۈزگە يېقىن ۋاقىتلىرىدا ئوقۇلمىغان بولىدۇ. دېمەككى، بىر كېچىدە تۆت ۋاقىت نەپلە سۈننەت ناماز بار. ئۇلار ناماز شامنىڭ سۈننىتى، خۇپتەننىڭ سۈننىتى، تەھەججۇد ۋە بامداتنىڭ سۈننىتى قاتارلىق نامازلارنى، تۆت ۋاقىت نەپلە ناماز. بۇ نامازلارنىڭ ۋاقىتلىرىنى يۇقىرىدىكى ئايەت، تاھا سۈرىسىنىڭ 130-ئايىتى، كۈن چىقىشتىن ئىلگىرى، كۈن چىقىشتىن ئىلگىرى كېچىنىڭ ۋاقىتلىرى دەپ بايان قىلماقتىدۇر. ئەمدى كۈندۈزنىڭ تەرەپلىرى توغرۇلۇق توختىلىمىز. كۈندۈزنىڭ تەرەپلىرى. بۇ يەردە تەرەپلەر دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە ئەترافتۇر. بۇ كەلىمىمۇ جەمئىي بولغانلىقى ئۈچۈن، كۈندۈز، يەنى كۆپلۈك شەكلى بولغانلىقى ئۈچۈن، كۈندۈز ۋاقىتلىرىدىن ئاز دېگەندە ئۈچ ۋاقىتنى كۆرسىتىدۇ. بۇ يەردىكى ئەتراف دېگەن كەلىمە مۇناسىۋەتلىك ھەدىسلەرنىڭ دالالەت قىلىشى بىلەن ئۆزىنىڭ مەنىلىرىدىن بىرى بولغان ئۈچ ۋاقىتنى ئىپادىلەيدۇ. بۇ ئۈچ ۋاقىت چاشكا ۋاقتى، پېشىن ۋاقتى ۋە ناماز دېگەننىڭ ۋاقىتلىرىنى كۆرسىتىدۇ. بۇ ۋاقىتلاردا ئاللاھقا تەسبىھ ئېيتماق، چاشكاھ نامىزى، پېشىننىڭ ئىلگىرىكى ۋە كېيىنكى سۈننەتلىرى، ناماز دېگەننىڭ سۈننىتى قاتارلىق نەپلە نامازلارنى ئوقۇماقتۇر. دېمەككى، بىر كۈندۈزنىڭ ئىچىدە تۆت ۋاقىت نەپلە، يەنى سۈننەت نامازلار بار. ئۇلار چاشكا نامىزى، پېشىننىڭ ئالدى-كەينىدىكى سۈننەتلىرى، ناماز دېگەننىڭ سۈننىتى ۋە ناماز دېگەندىن كېيىن ئوقۇلىدىغان ئىككى رەكەت نەپلى قاتارلىق نامازلاردۇر. بۇ نامازلارنىڭ ۋاقىتلىرىنى يۇقىرىدىكى ئايەت، تاھا سۈرىسىنىڭ 130-ئايىتى، كۈن پېتىشتىن ئىلگىرى، كۈندۈزنىڭ تەرەپلىرى دەپ بايان قىلماقتىدۇر. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، تاھا سۈرىسىنىڭ 130-ئايىتى 24 سائەت، يەنى 24 سائەتلىك بىر زامان ئىچىدە ئاز دېگەندە سەككىز ۋاقىت نەپلى ناماز بارلىقىغا دالالەت قىلىدۇ. تۆۋەندە بۇ نامازلارنى ئوتتۇرىغا قويىمىز. بىرىنچى، پېشىننىڭ سۈننىتى. پېشىننىڭ سۈننىتىنىڭ رەكەت سانى توغرىسىدا ئۈچ تۈرلۈك پەرقلىق رىۋايەت بار. بىرىنچىسى تۆت رەكەت، ئىككىنچىسى ئالتە رەكەت، ئۈچىنچىسى سەككىز رەكەت دېگەن رىۋايەتلەر. تۆت رەكەت دېگەن رىۋايەت، رىۋايەت قىلىنىدۇكى، ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللاھ ئەلەيھىسسالامدىن 10 رەكەت نامازنى ئۆگىنىپ، ئېسىمدە ساقلىۋالدىم. پېشىندىن ئىلگىرىكى ئىككى رەكەت، پېشىندىن كېيىنكى ئىككى رەكەت، ناماز شامدىن كېيىن ئۆيدە ئىككى رەكەت، خۇپتەندىن كېيىن ئۆيدە ئىككى رەكەت، بامداتتىن ئىلگىرى ئىككى رەكەت. يەنى بەش ۋاق نامازنىڭ ھەممىسىدە ئىككى رەكەتتىن سۈننەت ئوقۇدى دەپتۇ. تىرمىزىنىڭ بىر رىۋايىتىدە ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، مەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن پېشىندىن ئىلگىرى ئىككى رەكەت ۋە پېشىندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. ئەمدى ئالتە رەكەت ئىكەنلىكىگە دالالەت قىلىدىغان رىۋايەتلەر تۆۋەندىكىچە. ئۇممۇ ھەبىبە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللاھ مۇنداق دېگەن: كىمكى بىر كېچە-كۈندۈزدە 12 رەكەت ناماز ئوقۇيدىكەن، ئۇنىڭغا جەننەتتە بىر ئۆي بىنا قىلىنىدۇ. پېشىندىن ئىلگىرى تۆت رەكەت، كېيىن ئىككى رەكەت. ناماز شامدىن كېيىن ئىككى رەكەت، خۇپتەندىن كېيىن ئىككى رەكەت، بامداتتىن ئىلگىرى ئىككى رەكەت. رىۋايەت قىلىنىدۇكى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پېشىندىن ئىلگىرى تۆت رەكەت، بامداتتىن ئىلگىرى ئىككى رەكەت نامازنى تەرك ئەتمەيتتى. ئەمدى سەككىز رەكەت دېگەن رىۋايەت ئۇممۇ ھەبىبە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىمكى پېشىندىن ئىلگىرى تۆت رەكەت، پېشىندىن كېيىن تۆت رەكەت ناماز ئوقۇيدىكەن، ئاللا ئۇ كىشىنى دوزاخقا ھارام قىلىدۇ. ئەمدى ئىككىنچى، ناماز دېگەننىڭ سۈننىتى. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللاھ مۇنداق دېگەن: ئاللا ناماز دېگەردىن ئىلگىرى تۆت رەكەت ناماز ئوقۇغان كىشىگە رەھىم قىلسۇن. رىۋايەت قىلىنىدۇكى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللاھ ناماز دېگەردىن ئىلگىرى ھەر ئىككى رەكەتتە بىر سالام بېرىپ، تۆت رەكەت ناماز ئوقۇيتتى. ئەمدى ئۈچىنچى، تۆتىنچى ناماز شامنىڭ ۋە خۇپتەننىڭ سۈننەتلىرى توغرۇلۇق توختىلىمىز. رىۋايەت قىلىنىدۇكى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ ئۆيۈمدە پېشىندىن ئىلگىرى تۆت رەكەت ناماز ئوقۇيتتى. ئاندىن مەسچىتكە چىقىپ، ئىنسانلار بىلەن پېشىننى ئوقۇيتتى. ئاندىن كىرىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى. ئىنسانلار بىلەن ناماز شامنى ئوقۇيتتى. ئاندىن كىرىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى. ئىنسانلار بىلەن خۇپتەننى ئوقۇيتتى ۋە ئۆيۈمگە كىرىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى، دەپتۇ. يەنى ئەڭ كۆپ ھەدىسلەر رىۋايەت قىلىنغان ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىزدىن كەم بۇ رىۋايەت، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بەشىنچى، بامداتنىڭ سۈننىتى توغرۇلۇق توختىلىمىز. بامداتنىڭ سۈننىتى. يەنى بەشىنچى ناماز، يەنى بامداتنىڭ سۈننىتى. بۇ ئىككى رەكەتلىك بىر ناماز بولۇپ، مۇناسىۋەتلىك ھەدىسلەر تۆۋەندىكىچە. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: بامداتنىڭ ئىككى رەكەت سۈننىتى دۇنيا ۋە دۇنيادىكى بارلىق نەرسىلەردىن ياخشىدۇر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەپلى نامازلارنىڭ ئىچىدە بامداتنىڭ ئىككى رەكەت سۈننىتىگە قاتتىق ئەھمىيەت بېرەتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنىڭ ئەزان ۋە تەكبىرى ئارىسىدا يەڭگىل ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى. يەنى بۇ ھەدىسلەرنىڭ نەدىن كەلگەنلىكى توغرۇلۇق، قايسى كىتابلاردا يېزىلغانلىقى توغرۇلۇق تەپسىلاتلارغا باقساڭلار، ئىزاھاتتا بار، جېنىم دوستلار. ئەمدى ۋىتىر نامىزى. ۋىتىر دېگەن كەلىمىنىڭ مەنىسى تاق دېگەنلىك بولۇپ، ۋىتىر نامىزى تەھەججۇد نامىزىنىڭ ئاخىرىدىكى بىر رەكەت نامازنى كۆرسىتىدۇ. تەھەججۇد نامىزى ئوقۇش رەسۇلۇللاھقا پەرز، تەھەججۇد نامىزىنى ئوقۇش رەسۇلۇللاھقا پەرز. ئۈممەتكە نەپلى سۈننەت، نەپلە، يەنى سۈننەت بولغان بىر كېچە نامىزىدۇر. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەن تەرجىمىسىنى ئوقۇي، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئىسرا، 17-سۈرە ئىسرانىڭ 79-ئايىتىدە. كېچىنىڭ بىر قىسمىدا ئويغىنىپ، قۇرئان بىلەن تەھەججۇد نامىزى ئوقۇغىن. بۇ ناماز ساڭا ئارتۇقچە بىر ۋەزىپىدۇر. شۇنداق قىلساڭ، رەببىڭ سېنى مەدھىيلىنىدىغان ماقامغا ئېرىشتۈرۈشى مۇمكىن. بۇ ئايەتتىكى نافىلەتەن لەكە، يەنى ساڭا ئارتۇقچە بىر ۋەزىپىدۇر دېگەن ئىپادە يۇقىرىدىكى مەزمۇنغا دالالەت قىلىدۇ. مۇناسىۋەتلىك بىر ھەدىستە مۇنداق دېيىلىپتۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇكى، ئىبن ئۆمەر، مۇناسىۋەتلىك بىر ھەدىستە مۇنداق دېيىلىپتۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كېچىنىڭ نامازى، يەنى تەھەججۇد نامىزى ئىككى رەكەت، ئىككى رەكەتتىن ئوقۇلىدۇ. يەنى ئىككى رەكەت، ئىككى رەكەتتىن ئوقۇلىدۇ. تاڭ سۈزۈلۈپ قېلىشتىن ئەندىشە قىلساڭ، بىر رەكەت ئوقۇپ، ئوقۇغان نامىزىڭنى تاق قىلىۋالغىن. يەنى ياكى ئۈچ، ياكى بەش، ياكى يەتتە دېگەندەكچۇ. ئەمدى ۋاقتى، ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى. ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى خۇپتەندىن كېيىن تاڭ سۈزۈلگۈچىلىك بولغان ئارىلىقتۇر. ئەمدى ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى. ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى خۇپتەندىن كېيىن تاڭ سۈزۈلگۈچە بولغان ئارىلىقتۇر. لېكىن ئۇنى خۇپتەندىن كېيىن بىر مۇددەت ئۇخلىۋېلىپ، كېچىسى ئۇيقۇدىن ئويغىنىپ، تەھەججۇد نامىزى ئوقۇغاندىن كېيىن ئوقۇش ئەۋزەلدۇر. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى 32-سۈرىنىڭ، سەجدىنىڭ، 32-سۈرە سەجدىنىڭ 16-ئايىتىدە. تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئۇلار تەھەججۇد نامىزى ئوقۇش ئۈچۈن كېچىدە ياتاقلىرىدىن تۇرىدۇ. قورقۇنچ ۋە ئۈمىد ئىچىدە رەببىگە دۇئا قىلىدۇ ۋە بىز ئاتا قىلغان رىزىقتىن ياخشى يولغا سەرپ قىلىدۇ. ئال ئىمراننىڭ 17-ئايىتىدە مۇنداق دېيىلىپتۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن. يەنى ئەرەبچىسى، ۋەل مۇستەغفىرىنە بىل ئەسھارى. ئۇلار سەھەرلەردە مەغپىرەت تىلىگۈچىلەردۇر. ئۇندىن كېيىن 51-سۈرە رازىياتنىڭ 18-ئايىتى. ۋە بىل ئەسھارى ھۇم يەستەغفىرۇن. ۋە بىل ئەسھارى ھۇم يەستەغفىرۇن. ئۇلار سەھەرلەردە مەغپىرەت تىلەيتتى. يەنى ئۇلارنىڭ ئىچىگە كىرىشىمىز ئۈچۈن بۇلارنى ئوقۇساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ياتاقتىن تۇرۇش ئۈچۈن، يەنى ياتاقتىن تۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن يېتىش لازىم. سەھەرلەردە مەغپىرەت تىلەش دېگەن ئىپادە ۋىتىردا ئوقۇلىدىغان قۇنۇت دۇئاسىغا ئىشارەت قىلىدۇ. قۇنۇت دۇئاسىنىڭ سەھەرلەردە ئوقۇلۇشى ۋە بۇ دۇئا ئوقۇلىدىغان ۋىتىر نامىزىنىڭ تەھەججۇد نامىزىنىڭ ئاخىرىدىكى تاق رەكەت ئىكەنلىكى بۇنى كۆرسىتىدۇ. چۈنكى ئەرەبچىدە تاڭ سۈزۈلۈشكە ئاز قالغاندىكى ۋاقىت سەھەر دەپ ئاتىلىدۇ. ئۇيغۇرچىدىن بىز سەھەر دەيمىزغۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى دۇئايى قۇنۇت، ۋىتىر نامىزىدا ئوقۇيدىغان قۇنۇت دۇئاسى. بۇ ئىككى تۈرلۈك بولۇپ، ئۇلارنىڭ قايسىسىنى ئوقۇسا بولىدۇ؟ ھەر ئىككىسىنى ئوقۇسىمۇ بولىدۇ. ئۇلار تۆۋەندىكىچە. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن، سىلەر ئەرەبچىسىنى تېپىپ، شۇنىڭدىن تىڭشىۋالساڭلار بولىدۇ، جېنىم دوستلار. ئى ئاللا، بىز سەندىن ياردەم تىلەيمىز، سەندىن مەغپىرەت تىلەيمىز، ساڭا ئىمان كەلتۈرىمىز، سېنى پۈتكۈل ياخشىلىقلار بىلەن ماختايمىز، ساڭا تۇزكورلۇق قىلمايمىز، ساڭا ئاسىيلىق قىلغانلار بىلەن ئادا-جۇدا بولىمىز ۋە ئۇلارنى تاشلىۋېتىمىز. ئى ئاللا، بىز ساڭىلا ئىبادەت قىلىمىز. سەن ئۈچۈنلا ناماز ئوقۇيمىز. ساڭىلا سەجدە قىلىمىز. سەن تەرەپكىلا يۈگۈرىمىز ۋە ئالدىرايمىز. رەھمىتىڭنى ئۈمىد قىلىمىز. ئازابىڭدىن قورقىمىز. شۈبھىسىزكى، سېنىڭ ئازابىڭ كاپىرلارغا تېگىشلىكتۇر. يەنى دۇئايى قۇنۇتنىڭ بىر خىلىنىڭ تەرجىمىسى. ئىككىنچى خىلىنىڭ تەرجىمىسى، يەنى بۇ ئاللاھۇممە ئىھدىنى فىمەن ھەدەيتە دەپ باشلىنىدىكەن. ئى ئاللا، سەن ھىدايەت بەرگەن كىشىلەرنىڭ قاتارىدا ماڭىمۇ ھىدايەت بەرگىن. سەن سالامەتلىك بەرگەن كىشىلەرنىڭ قاتارىدا ماڭىمۇ سالامەتلىك بەرگىن. سەن دوست تۇتقان كىشىلەرنىڭ قاتارىدا مېنىمۇ دوست تۇتقىن. سەن ماڭا بەرگەن نەرسىلەرنى مەن ئۈچۈن بەرىكەتلىك قىلىپ بەرگىن. مېنى ھۆكۈملىرىڭنىڭ يامىنىدىن ساقلىغىن. سەن ھۆكۈم قىلىسەن، ساڭا ھۆكۈم قىلىنمايدۇ. سەن دوست تۇتقان كىشى خار بولمايدۇ. سەن دۈشمەن تۇتقان كىشى ئەزىز بولمايدۇ. ئى رەببىمىز، سەن ئۇلۇغسەن، سەن ۋە سەن ئۈستۈنسەن. يەنى بۇ تەرجىمىسى مۇشۇنداقكەن، قەدىرلىك قېرىنداشلار، بىزنىڭ ئوقۇيدىغان دۇئايى قۇنۇت. بېشىدىكى ئوقۇغىنىمىز ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە ۋە نەستەغفىرۇك بىلەن باشلىنىدىغىنى. بۇ ئىككىنچىسى ئاللاھۇممە ئىھدىنى فىمەن ھەدەيتە دېگەن شەكىلدە باشلىنىدىغان ئىككى خىل دۇئايى قۇنۇت باركەن. بۇلارنىڭكى كېلىش مەنبەسى توغرۇلۇق بۇ يەردە تەپسىلىي مەلۇماتلار بار، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنى چۈشۈرۈپ، شۇ يەردىن كۆرۈپ ئالساڭلار ياكى سېتىۋېلىپ ئوقۇساڭلارمۇ بولىدۇ. كىتاب زەيتۇنبۇرنىدىكى ئابدۇجېلىل تۇراننىڭ تەكلىماكان كىتابخانىسى دېگەن يەردىمۇ بار. شۇ يەردىن سېتىۋالساڭلارمۇ ياكى بولمىسا بىزنىڭ سۇلايمانىيە ۋەقپىنىڭكى كىتاب ساتىدىغان مەخسۇس كىتابخانىسى بار. شۇ يەردىن سېتىۋالساڭلارمۇ، توردىن سېتىۋالساڭلارمۇ، ئېۋەتىپ بەرسەكمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن بۇ كىتابتىن بىرلىكتە ئۆگەنگەن مەزمۇن مۇشۇ يەردە تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، كېلەر سائەتتە بىز زاكات، يەنى نامازدىن كېيىن زاكات دېگەن پەرزمۇ بار. بۇ پەرزنىڭ قانداق پەرز ئىكەنلىكى، ئۇ توغرۇلۇق ئومۇمىي بايان، ئۇندىن كېيىن زاكات دېگەن سۆزنىڭ مەنىسى، زاكاتنىڭ ھۆكمى، زاكاتنىڭ ھېكمىتى، رەھمەتكە لايىق بولۇش، دۇنيادا بېخىللىقتىن، ئاخىرەتتە دوزاختىن قۇتۇلۇش، پاكلىنىش ۋە يۈكسىلىش، ئېھتىياجلارنى قامداش قاتارلىق ھېكمەتلىرىنى بىرلىكتە چۈشىنىپ ئۆتىمىز. ئاندىن كېيىن زاكاتنىڭ شەرتلىرى، ئېھتىياجدىن ئاشقان بولۇشى، بىر يىلنىڭ ئۆتۈشى، ئاندىن كېيىن مۇناسىۋەتلىك ئىككى ھەدىسنى، ئاندىن كېيىن نىسابقا يېتىشى دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئىنشائاللا، يەنە ئاللا ئۆمۈر بەرسە، زاكات كېلىدىغان ماللار ۋە ئۇلارنىڭ زاكاتلىرى توغرۇلۇق توختىلىپ ئۆتىمىز، جېنىم دوستلار. kitapmusulmonlar.com دېگەن تور بېتىمىزدە بار. شۇ يەردىن چۈشۈرۈپ كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.